زاکان، باقلای مازندرانی خواییم بکاریم. امسال چی باقلای همون بخوریم. همی دست بابا قط دست نکنی. اشان بیدی. آخه چیه؟ اشان نارنج درخت ده، دانه بکاشتم. پرتقال، نارنج. خوب تره فرسه بهار، تره تابستان، زمستان. خدا دی جان سالم. خدا کنار نخودی پیدا کودم، الان نخودی کاریم، پارسال مثلا. تره یاد نخود بکاشتیم. خیلی امسال خوب بجور. نخود فرنگی، تره فدا نخود فرنگی. آها، بابا، من هنو دارم. آفرین. یا دین 9 صبح بوم بیمه باقلا بخورده بیم. آره. ای دفعه دانی چی کنم؟ ایپچه پنیر. پلا. اشپل، پلا. اوساریم این وسط باغ خوریم. به خدا. بای بای. واشانم نیشینی؟ نه، زه. دیگه برای کار نداری. حاجی، نگاه بکن. یک، دو، سه. الان بکش. خب بکش. این سرعت عمل بالایی. خیلی. خالا خورد. ولی یه جوره که او جردن. چی؟ کشخال. او. کشخال باردیم. ماشین بفروشم. بازم خوای بکاری؟ آه، دیزه. ایتا خالی هم بکارم من راحت. هر دفعه این باغ وسیله جا نده. همی کار بیشیم بهیم، بیشیم بهیم. همه تو رو هیچ اسم تو رو نمی‌دونه. همه می‌گن مامان نیلا. مامان نیلا. همه رو اوسه گوته کشخال باوریم. روستا میان انه امرأ برگانه جارو کنید.